اے درگت ءَ پاکستان تحریک انصاف ءِ رکن صوبائی اسمبلی سردار یار محمد رند مئے گوما لائن ءِ سر ءَ۔ السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام گودی۔ جی سردار صاحب، تحریک عدم اعتماد کی جو ہے تیاریاں مکمل کرنے کی اپوزیشن دعویٰ کر رہے، تو آپ لوگ اس وقت کس پیج پہ کھڑے ہیں؟ گودی، زی اے لشکر ءَ را کہ استے، عوامی پارٹی ءِ جام صاحب، آئی ءِ رفقا، آئی ءِ سنگت، ہما کلاں من کہ استے، شف ءِ نغن چکا انوائٹ کدوں اور کافی مئے دیراں داں صلاح مشورہ دی رہتا اور ملکی صورتحال اور صوبائی موجودہ حکومت کہ استے اور ہما اے وقت نظام کہ استے ہمائی باروا تفصیلی مئے گفتگو بیدا اور مروچی ولدا من ہائی ٹی چکا جام صاحب، آئی رفقا، آئی پارٹی ممبرز، ایم این اے، سینیٹرز، کلانا ما وتی نوخیں لوہ تا انوائٹ کدوں چاہ چکا۔ جی۔ سو انشاءاللہ نی فردر ما ڈسکشن مروچی کنوں کہ مارا دیما چے طریقہ گوں ہمیں عدم اعتماد ہے کہ آختی ہیں، ریزولیوشن آختی ہیں، ایشی ءَ را ما چے ڈول فیس کنوں۔ جی سردار صاحب، تو بھی انچو خصوصی معاون خصوصی ءِ وتی عہدے چی استعفی داتا، گڑا شمے چی جو ہے ناراضگی استاں وزیر اعظم ءِ گوما اور تحریک انصاف ءِ گوما؟ گودی، شمارا شاید خبر بی، 3 سال بیدان، پی ایم صاحب منا ایڈوائزر نامزد کدا۔ صرف اے نامزدگی صرف ہما یک نوٹیفکیشن لیٹر ءَ چہ زیادہ آئی ءِ حیثیت نیا اور نہ آئی ءِ اہمیت است۔ ما حتی الوسع کوشش کدا، 7 سال ما پی ٹی I تا وتی گزارتا، ما پی ٹی I ءَ پہ محنت کدا، جدوجہد کدا، اسٹرگل کدا اور پارٹی آرا کہ استے ما گراس روٹ چکا زرتو برتا۔ یک یک بلوچ ءِ لوغ اور پشتون ءِ لوغ ءِ دروازو تا ہمیشی ءَ را ما برتا، ما دا پارٹی ءِ پیغام ما رسینتا۔ پر افسوس ہمیش ہے کہ عمران خان صاحب کہ استے پارٹی ءَ را پارٹی پو نہ سمجھی۔ اے کہ استے ہمیں پارٹی ءَ را عمران خان صاحب کہ استے ہمیں ڈول سمجھی کہ اے آئی ءِ ذاتی ملکیت ہے، جائیداد ہے اور ما کہ استے ورکر کہ استے ما آئی ءِ کہ استے خدمت گار ہوں۔ تو ہمیں خاطر ما باز کوشش کدوں، پر عمران خان صاحب وتی ہما کہ چند رفقا استن تھی، ما نی اے وقت مناسب نہ سمجھاں، ہماہانی تھرو کہ استے پارٹی ءَ را ہلائینگا نی کہ پارٹی ءِ فیصلہ بھی دانت، پارٹی ءِ تنظیم ءِ باروا اور مرکز ءِ باروا یک روچ ءَ دی عمران خان صاحب ءَ مناسب نہ سمجھدا، مارا اعتماد گرغ تا۔ ہمیں خاطر ما مناسب سمجھدا کہ من کہ استے ہمیشی ءَ چہ ریزائن کناں۔ اور ما وتی اولادی ما 3، 4 ماہ اولا اختو خان صاحب ءَ را ریکویسٹ کدوں کہ بھائی من ریزائن کنگ چاہاں، پر آئیاں منا باز گوشتہ کہ من انشاءاللہ ہما کہ پورٹ فولیو تئی گورا استن، خاص طور بلوچستان تا کہ سردار صاحب، جی۔ واپڈا اور گیس اے سخت پرابلم انت، خاص طور کوئٹہ، مزن سٹیز تا، بلوچستان تا، اور آئی ءِ انتہا ءَ ہمائی منسٹر ءِ نالائکی، حماد اظہر ءِ علاقہ ءِ ہمیں فیڈرل منسٹر، اور اے ہندا کہ کرپشن ءِ یک کہ استے بازار بختی ہیں گیس اور واپڈا تا۔ اور اے کل کہ استے ایشی نالائکی خان صاحب ءِ وتی کیبنٹ ءِ ممبرانی ہے۔ بلوچستان حق اور رائٹ بھی ہے گیس چکا، گیس تا نہ مئے چکانا نوکری جابز ملغن، نہ آہانا گیس ملغن۔ اور اے سردی تا کہ مردماں ہر حالت گزارتہ، منی خیالا آ باعث افسوس است۔ ما باز کوشش کدیں، پر خان صاحبا نہ مارا ٹائم داتا، نہ ملاقات داتا۔ آئی بہتر ہمیش کہ ما وتی لوغا نندوں، ما چیا پہ وزارا کہ استیں ضائع کنوں۔ جی سردار صاحب، گڑا شمئے دیمے لائحہ عمل چو بی، انچو کہ تو زرداری صاحب ءِ گوما بھی ملاقات کتا، گڑا پی ٹی I ءَ چہ شما مطمئن نہ لگگے کارکردگی ءَ چہ یا شمارا کار کنگ ءِ موقع بھی نہ رسگے؟ میڈم، ما گندوں، ما ہمے اولادی دوستانا گوشتوں، ٹی وی چینلز تا کہ ما بلوچستان ءَ نی کایاں، ما وتی رفقا، سنگت، حلقہ، ہما گوں نندوں، مشاورت کنوں، آئی ءَ پدا کو سیاسی فیصلہ ءَ کنوں۔ جی سردار صاحب، گڑا نوں باپ ءِ صوبائی اسمبلی اور پی ٹی I Balochistan ءِ جو استے ایم این ایز قومی اور صوبائی اسمبلی، اے درو انوں شمئے ملاقات بھی بوتا جام کمال صاحب ءِ گونا، گڑا شمئے چے مشاورت بوتا، گڑا شما کجام لائحہ عمل ءِ سرا جو استے دیما روے؟ میڈم، نی ولدا مئے مروچی 5 بجہ شام ءَ کہ استے میٹنگ ہے، ہمیں بلوچستان، خاص طور بلوچستان اسمبلی، بلوچستان حکومت اور باپ سو کال کے سی ایم ہستیں، ہمیشی باروا ہما کہ مئے تحفظات ہستن، ما و باپ نندوں اب ڈسکشن کنوں اور بلوچستان ءَ پہ مستقبل ءِ لائحہ عمل تیار کنوں۔ ولدا کہ استے زیدی مئے طویل میٹنگ بیدہ، مشاورت بیدہ، طے ہمیں بیدہ کہ مروچی ولدا ما آپتا نندوں، یک مشاورت کنوں، صلاح مشورہ کنوں۔ سردار صاحب، انچو کہ ظہور بلیدی صاحب گوشتے کہ 30 ارب جو استے کرپشن بوتا اور عبدالقدوس بزنجو بندر بانڈ کتا اور اے حکومت واسطہ آئے گئے واسطہ بندر بانڈ کنگ بوتا اور آئی قلمدان ہم پچ گرگ بوتا اور گڑا تو گوشتا بوتا، انچو منی گوما تئی گپ و تران بوتا، گڑا تو منا 3.5 ارب گوشتا بوتا۔ انی آئی حکومت کہ بہا زرتا۔ نو گڑا اے ظہور بلیدی پدا وتی جو استے سائیڈز چینج کتگا، اے جام کمال صاحب گونا بھی ملاقات کنگئی۔ گند میڈم صاحب، میڈم گودی، مئے جام صاحباں گوں اختلاف استدن، مئے گوں جام صاحباں گوں منسٹری چکا اختلافات نیستن، فنڈزاں چکا نہ، مئے اصولی آئیاں گوں اختلافات استدن، مئے علاقہ نظر انداز بیا داں، مئے حلقہ انتخاب نظر انداز بیا داں، مئے ہما کہ پارٹی سپورٹر اور ووٹر استاں ہما نظر انداز بیا داں، تحفظات مئے استدن۔ پر ہما وقتا کہ نی جام صاحب حکومت ءَ نین، تو ما اے وقتا ہمیں سمجھوں کہ ما نندوں ولدا وتی ہما کہ مئے صلاح مشورہ کنوں کہ ما چہ ڈول کنوں۔ چہ قدوس صاحب ءَ را تو ٹائم ہی نہیں، وقت ہی نہیں۔ قدوس صاحب صرف یک چیز چکا کہ استے آئی پختہ یقین ہے، ڈیلنگ، ڈیلنگ اینڈ ڈیلنگ۔ جی۔ سودا، سودا اور سودا۔ جی۔ ما حیران ہاں کہ اے وقت جمعیت اور نیشنل پارٹی کہ استے مینگل کہ استے آ اے وقت صورت حالا پر ما اشکتا کہ آہاں یک ڈیلے کتا اور مئے خیالا آئیاں یک سنگت اسمبلی تا بھی گوشتا کہ ہماری ان کے ساتھ ریٹن ایگریمنٹ ہے۔ تو یہ وہ 30 ارب روپے جو غیر قانونی طور پہ، غیر آئینی طور پہ، وہ ان کو جو بجٹ پاس ہو چکا ہے، بجٹ میں پیسے تو نہیں ہے نا، بلوچستان میں اتنے وافر ہما پیسہ تو نہیں کہ آ 30 ارب روپئی نوخے اپوزیشن are there چاہے، ہما کہ ما حکومت آ استوں، ما الائز ہوں، ما آئیے باپ والو، آہانا کلانا آہانی اسکیم پروجیکٹس ڈراپ کدو، آ اپوزیشن آ 30 ارب روپئی دیر چاہے۔ ہر وقتا کہ ظہور بلیدی ءَ انکار کدا، آئی ءَ کہ استے، آئی ءَ پورٹ فولیو ءَ چہ ہما، سر، 22 اپریل ءَ چہ ساری ءَ عبدالقدوس بزنجو ءِ بابت ءَ ہچ بھی کت نہ کنی، یا تحریک عدم اعتماد بھی آرت نہ کنی۔ بی این پی مینگل والان بھی مرچی پریس کانفرنس کتا، من چہ ترا حال دیگ لوٹاں کہ آیان بھی عدم اعتماد یعنی عدم اطمینان ظاہر کتا عبدالقدوس بزنجو ءِ بابت ءَ اور ظہور بلیدی ءَ بھی، یعنی بڑا مشکل ءَ چہ کمو سٹیبل بھی بلوچستان ءِ سرکار پدا اے درو کھلاڑی دیما کایاں اور اے درو چیزاں نہ بندات کننتے۔ I am really sorry, I am really sorry madam, من تئی ہمیں توارا چہ اختلاف کنگا۔ جی۔ حال وار ہمیش کہ ہر وقت آ کہ استے اگر ہما ٹرمز کنڈیشن آنی چکا آ کاینت اور اے بلوچستان تا حکومت سنبھالنت اور قدوس بزنجو ءَ شمارا خبر ہے کہ چے ٹرمز، چے کنڈیشن تا اے وقت حکومت باپ ءِ نہ انت، اے وقت حکومت کہ استے اپوزیشن ءِ۔ حکومت ہما قوتانی استے کہ آ غیر مرئی قوت است، ہمانی حکومت ہے۔ جی سر۔ باز باز منتوار سردار یار محمد رند، مئے گوما صاحب گپ و تران کنگا بوتا، ادا حالا دیما بریں۔